أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد افضل صلواتك بعدن معلوماتك وبارك وسلم وصل عليه وَلَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مِّنْهُمْ أَوْ يَقِينًا رَاغْلِهُ دُوِتَا پِغَمْبَرْ مِنْهُمْ دَدُوِدَ قَبِلِ سَخَا فَكَذَّبُوهُ دَيْدَاغَ تَكْذِبُكُ فَأَخَذَهُمُ الْغَذَابُ پس انیس دویل غذابو هم ظالمون زک دوی ظالمان او دا آلہ درجی ظلم شرک دے دوی ظالمانو مانا مشرکان فَقُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ اُخْرَي مِمَّا دَاغَشِنَا رَزَقَكُمُ اللَّهُ چِ دَرْكَرِ تَاسْتَ اللَّهُ تَعَلَىٰ حَلَالًا اُخْرَي چِ حَلَال وی طیباً او پاکیزہ وی نو حلال چِ شریعت ورطا حلال وی طیب چِ فیزیکلی اور میڈیکلی پاک وی لدا تولی کا دا دوارا کنڈیشنز مراد بھی خوراک بعض اوقات شے حلال وی خو میڈیکلی تارا پارا ٹکنی نبی آئے مخورا لکہ یو سڑے دزڑا مریض بھی دا غد پارا غوش خوراک سراغ غوش خوراک نو صدقو حلالا صحیح یعنی پکو پیسو چی اغسط شوی دا غم حلال پیسی دی زب حیم شوی دا خو میڈیکلی دا غد پارا ٹکن دا نو دا غد پا حوالا حلال ورطا ویلے شی طیب ورطا نشی ویلے صحیح یا یو سڑے دا شکر مریض دی نو برا دا غد پارا شرعن ناجائز دا که میڈیکلی میڈیکلی نو حلال ورطا ویلشی خطیبنا فکلو مما خرئی مما داشینا رزقکم اللہ چی روز کڑی پاس اللہ تعالی حلالا حلال طیبا او پاکزا وَاشْكُرُوا نِعْمَتَ اللَّهِ أَشْكُرْ كَوَيْدَ نِعْمَتَ اللَّهِ إِن كُنْتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ كَتَاسُ جَيْدَ دَغِي اللَّهِ عِبَادَتْ كَوَيْ إِنَّمَا خَبَرَ دَادَ حَرَّمَ عَلَيْكُمُ الْمَيْتَ جِ حَرَامْ كَرِدِ اللَّهِ تَعْلَى تَا سُبَانِ الْمَيْتَ تَا مُرْدَارَ نوس مردار دو قسمی دغل تولی کا یو کو آغا مردار دا چی اغا شریعت حرام کری دا یعنی وہا خوراک داغی ناجائز دے لکا خرو سپے پیشو اس کا دیبانے زب ہو کیوں بسم اللہ اللہ اکبر وخی حلالی گی نو وخی شرعن مردار دا نو پا زب حنا حلالی گی او دویم آغا چی وخی حلال دا خو زب حی ندشو شرعی طریقی سرا لکا غوا چی پٹو پک دیو بیشتا صحیح او پری و تملشو نو خوراک جائز دی دا مردار دا لکا زب حی ندشو خبر دین کرد انما خبر دادا حرم علیکم حرام کرد اللہ تعالی تاسبانی المیتتا مردارا ودما او بہیدن کی وینا دیوینا سر با لفظ لگے ایسا بہیدن کی وینا ذکر دا حیوان پا بدن کسی فلاخا نا دو قسم وینوی یو دا رگ وینوی یو دا غش وینوی یو دا رگ وینوی یو دا غش وینوی دا دی وینا دا حرام چی دا در رگ وینا دا اکمو وینا دا دا در رگ وینا دا نو چی کلا دی زب حوکرا بسم اللہ اللہ اکبر صحیح او آغا دا ماہران چی بھی ایو لدی زیک دی آغا اول خوی زب حکی زن آور دی آغا چارا پکی دا سنیغ ہوئی نو چی نیغ ہوئی پخ کی او وینا ضرور چی نو چی وینا سورا ضرورتا نو دمر حیوان ضرمر چی ساتھ روزی تکلیف نیشی ہوتا ادروائز تجھے صرف زب حدے کری اپنے گئی نا وینا لگا کر رہی او حیوان غریب دیر پا تکلیف پی وی ردی وجی ردی زبح نباد دس دن پا کیا چاڑو دس وی کن ہوئی صدا پارا چی آغا اصطفان آدم ماہیر ایز ازائی معلومی بس آزائی کی دس ورکی نو آغا بینا یو بخت صحیح فیو دو دری منٹا کتور را خلاس نو دا غوینا نو پلیتا ہم دا حرام ہم دا پلیتا ہم دا حرام ہم دا اس چی کل زبح دا خدای پا ناموشو او دا غوینا او بایدا اوز دا دغی ساروی غوشا دغی ساروی غوشا بغیر دا بینزلونا پاکا ہم دا حلالا ہم دا بینزلو قی ضرورت نیشتا دا بینزلو قیسی صفائی دا
صفائی دا کنی وینزو تے ضرورت نشتا صحیح بلکہ چی آغا وینے سرے پاشا کے کمی وینے سرے آدھا وخی وینے چی خندیم صحیح آغای ایچی ٹیسٹ بھی چی وی وینزے دے آغا ٹیسٹ نمی صحیح شو نوز آغا کم وینہ چی دا وخی وینہ دا صحیح آغای تا دا وینے پزائی بانا دا وخی رنگ وائی نو در خبر دا چی آغا وخی رنگ کم سر رنگ دے آغا دا زبح نباد ہم حلال دا او ہم پاک دا نو چی حلال دا خوراک جائز دا وخی سرہ خوراک جائز دا وش سرا اور چپا کا دا نو کا آگ ملے تو پکا پولا جدری مجھ دے وسرو کو جائز دے خبر دیں سفلا خانہ راولی کا تو حوصلہ مفتی قندار صحیح کہ واپس لگے خالی بتانا مسئلے تھا پوسے اور استاد مسئلے بس کا خلق یقین کہ چاہیے بدال امریکی ملا دے صحیح رہے دا امریکی پار سے دخل کو عقیدہ پخی آؤ کہنا بول شیخ مخالفت ندارے مسئلہ نکلا چیک سب خدا حیوان شوا او بینا او بیدا اگر بیدن کی بینا ام حرام ادا او ہم ناپاک ادا غش طرح کم رنگ چلے اگر زب ہے نباد ہم پاک دے او ہم حلال دے نو چھے حلال دے نو کہا غشہ دے بغیر دے وینزو لو پخک را نسو دا فتوانی شو کوئے دا حرام دا وینہ ورسل لگے دلے وا دا آغا وینہ ندا چھے کم حرام دا در اگونو وینہ دا خبر پزین کلال او چھے کالا زبح دا حیوانو شو دا بلا مسئلہ دا زبح دا حیوان چھو شو نو که دغه حیوان اصلا مردار هم دی لکه خر لکه خر یا سپی اصلا خو مردار دی اصلا سره مردار په ذبح حلالیږي نو حلالیږي نه په ذبحه پاکیږي په ذبحه هلته بله مسئله وي ځکه حلال دې ته وایي چې خوراک جایز وي پاک دې ته وایي چې استعمالولی شي پاک دې ته وایي چې استعمالولی شي نو چې د خر ذبحه دې وکړه یا د سپي ذبحه دې وکړه دا ولیکه داغ سرمن میں استعمال ہو لے داغا ڈوکی میں استعمال ہو لے خوراک پارا نا حلال نہ دی پاک دی ڈاڈو کو ایسے سامان جوڑا رہے سچی جوڑے جوڑ کر اور جو سرمن ہے نا گٹ پہ کئی جوڑا گٹ گٹ وسطانی تھی مسلط جوڑا ہو رہے شاہ بٹ ڈاؤلی کیا اسے پلا کھانا نہ دیا ہونے کا مردہ بتانا کذب حلیو نکلا دغه سمر شو فاسم را پلیت رطوبتونه شو او پلیت رطوبتونه ټوله کې ذات شو نو غوس پاکی نه او پلیت رطوبتونه ها ا دنه پکې جذب شو البته نو ته بیا ولې کومه مسله کذب حی نه شوه مردار جناور دی ذبح نه ده شوه پلیت رطوبتونه پکې جذب شو پلیت رطوبتونه پکې جذب شو خو سرمنه بیا هم پاکې دې شي پټیننګ باندې سرمنه سبا نه پاکیږي پٹیننگ باندھے صحیح سے پروسیس نہ تیرش صحیح نہ پخاؤ کو بخل کو پلا سدھارے پروسیس کو اس کو لیدر ٹینڈریز بھی اس سے بھی لیدر ٹینڈریز بھی فابریکہ بھی صحیح سرمنائی کی پخی بھی سرمن سب آگے کی پخائی کا نا آگے کیا رتوبتوں ڈر ختم سی میرا دیا ہوئی کہ سیف اللہ خانہ کہ چلتا مرض پیدا اللہ تر آگے تو سب ہنسے ہوئے نہ دے پوستا ہے سرمن خواہش ڈیر خوشتان نہیں پہ ڈیر خپوستین کی جوڑی گی جوڑے گی دیر خپوستی تے جوڑے گی نو بس سرمن تے ہو باسا اور ٹینری تے یوسا ہاں وردہ مالا ٹیننگ نہ تیر گئی نو چاہ گئی یہ پروسیس کی دلا بس آرہ تو بتنے ٹول ختم شی نو بیا تے نا پوستین جوڑتا نا آر سے تول جائے گی دا اس بلا مسئلہ اولی کا شب زرزر لی کا تا دقا دے اولی کلا چیکا زب حالا زناور نا شوے مردار شوے دے نو سرمن بیسا بانے ٹکی پا ٹیننگ بانے صحیح البتہ دو استثناء گانے کی پکی وکل احاب اذا ذبح فقد طهر الا جلد الخنزير والادمی سوائے دا پوک دا سرمنینا دا خنزیر نا پا ذبح پاکی گی انا پا ٹیننگ پاکی گی دے نا پا ذبح پاکی گی نا پا ٹیننگ پاکی گی صحیح مگر دا خنزیر سرمن والادمی او دا انسان نا دا خنزیر اگا دا پلیتائی دا وجی خنزیر اگا ولی نکی گی
دا پلیتا ہے دا وجہ کہ دیر پلیت سے دے اور دا انسان دا دا اکرام و احترام دا وجہ دا دا اکرامت دا وجہ کہ دیر معزز دے دا عذابہ نہیں استعمال ہے دا دا ادروائز دا انسان سرمند طول میں بہترین سرمند ہے دیر نرم سرمند ہے نکر دی شریعت اجازت پر کرے صحیح نخل کو فردی بزنس شروع کرے صحیح اس دا دا گرما پا اخبار کو مثل پتن دا حیوانیت تے دا خود حیوانیت نوم اور پا خلق وی دا معشومان چھ تختی نو وی مڑی کی نو گردے والے خلقی اللہ اکبر زما خدا سے مفترہ نہیں کھو چھ خدا دا سوک دا کار کے خب گائر میں وی چیرہ ہر کسی میں انسان اس بدا کم زمان پدا وطن کی زلزلہ چرا گرے گا خلق و دزانو لاسونہ پریکل دم لوگ چھ وربان سرو بنگلی دی تیوزی نا آگر کا خود سوالی موشی لاسونہ پریکل بس خدا خدا بے خب بس وزنہ تی پریکل درندگی دا پاکستان کو صاحب سخت ایکشن ہے ماشومان اغواد پاکستان قانون کے ٹول نہ گندے ترین جرم دے نہ قابل ضمانت صحیح اور سزا بغیر تو مرد نہ بڑا نشتہ بلا مسئلہ کا چلے امام شافعی رحمۃ اللہ علیہ کو نس باندھے سپے ہم دا سے پلیت تے لکا خنزیر سپے ہم دا سے پلیت تے لکا خنزیر نوز دے خواہ گوڑا سیف اللہ خان پا بہدن کو ابو کے ابو بھئی خنزیر پا کتنی نیچے پکے والا دے لہذا آگا اوبن آپ قابل استعمال دے ذکر آگا ذات پلیت تے خنزیر ذات پلیت تے لہذا آگا اوبن آپ قابل استعمال دے ہمیں استعمال ہو صحیح امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائے دا حیثیت دس پیوم دے دس پہ ولاڑ بیدن کو بو کے او پاغو برا کری گی نہ ہو بو میں استعمال ہوا تو باقی در امامان بھائی ہاں سپے پہ خنزیر قیاس نہ دے دس پی دے خنزیر میں اس کے لیے فرق دے محتاط پہلے دس پی بلا ڈر کا صفات تھی سو میں رکھے آپ کے لس ماں تاس پہلے دگا لس سے فتنا دگا لس سے فتنا میں دا کہ مسلمان کی پیدائش نہیں بولی اللہ شی اے بس ولی اللہ بش آصف اللہ خان تاریخ کرے گئے اے کڑی دیں صحیح انما خبر دادا حرم علیکم المیتا اللہ حرام کرے تا سبحان مردارا والدما اوینا درگنو کما بھی نا تیرا گنو ولحم الخنزیر اب وقت خنزیر اٹول اجزا دا دو صرف وقت نا ٹول اجزا دا دو ناقابل استعمال دی ناقابل استعمال دی البتہ فقہاو دا تولی کا یہ استثناء کڑے دے چلاغی استعمال جائے دے خنزیر دا بدن دا غوشتان دا موضوع یا دا چوٹ دا گنگل دا پارے بالکل دس ایک پلاسٹک تار نہیں ایک پلاسٹک تار پشان مضبوط تھی صحیح نہ آگے زمانے کا پلاسٹک تار نہ صحیح نہ کمبے تار سے ہو نہ دے بڑے ضرور رستے دو تاس رستے دلوائے ڈیر ضرور خراب ہے دو تو فتوا وا کا چی خنزیر وشتان دا گنڈ پارا جائے دوسرا گنڈ پارا یہ موزوں دا پارا سرمنے موزے نہیں سرمائی موزے بھی ہوتا سوائے موزہ مرتبہ یا دا بوٹ تپارا یا دا بوٹ تپارا اور داغی وجہ دادا دغل تو لکھا چپکم شے کے جون نشتا ناغی تا مردار والے متوجہ کی گی نا چپکم شے کے جون نشتا ناغی تا مردار والے نہ متوجہ کی گی وشتان دجوندی حیوانو جوند نه لري
جوندی حیوان وشتانو جوند لري زکه د جوند دلیل دا دی چې کله هغه تکي نو درد محسوسوي یا کټکي نو درد محسوسوي او د شیرشاه صاحب کومه اړه دومره غونډو نیسه او دې ځای په سیزر باندې په کینچی باندې کټ کړ داسې درد محسوسوي زکه چې وشتانو کې جوند نشته په خبري کې نه نوکان انما خبر دادا حرم علیکم المیتا کہ حرام کر دی اللہ تعالیٰ تا سبان لے المیتا مردارا والدما او بنا ولحم الخنزیر اغشد خنزیر سرد طولو اجزاو وما اہل لغیر اللہ بے او آغا چی اواز شوے دے دا غیر اللہ پا غیبان دے دا اللہ نا علاوہ دا بلچا آواز پی شوے دے دوال تو لکھا وما اہل لغیر اللہ چھر دین دو شئینا مراد دی یو خدا چھ زبح پنامہ دا غیر اللہ وشی سوشی زبح پنامہ دا غیر اللہ وشی یعنی پا زائد بسم اللہ اللہ اکبر اوائے بی اسم رسول اللہ زبح کن پنامہ دا رسول اللہ محرام شوا دوال تو لکھا یا زبح کے نو پتا ہے دی چھو ہے کہ پنامہ دا اللہ نو دے وے پنامہ دا سخی سے پنامہ دا چھا دا سخی سے نو دا حرام شو دا خود زبح مسئلہ دا دویم نظر دا غیر اللہ تاسو نظر لفظ وائی مونگو تا منشتا وائی تاسو نظر وائی نظر عبادت تے عبادت سوائے دا اللہ نا دا بلچا پنامہ نکی نظر تشہ دے عبادت تے سیف اللہ خان اس مثلا ستا پہ یو جاب بانے نظر دے پس ایو نظر دے پہ یو پوسٹ بانے پہ یو جاب دے نظر دے او اللہ تعالیٰ نے یو پلیج ورکو چی او اللہ کہ دغا کار ماتا ملاو شو نو زبا یو دو لیمز علا لومو دا تفسیر ملگری دے یو ملمانا کون صحیح اس دا پلیج چیلی ورکو اسی کو دغا لیم بلا لول او مولا دعوت را کون چاہتا تکینا کل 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 صحیح ادما پہ خیال دا غلط اللہ تا تا دے سائی کس سکیا دا تو ریب ظلم ایسا دے صحیح اللہ خان خود چکر تو اس طرح ترخ کے کے نہیں بس تا غرام پہ غالب راشی پکار پہ پوکی چیدہ کار بنا کے نوس اسے مثلا کتر لیم سب حکے چا فقراو بانے خورے یا پا دوستانو بانے خورے یا رشتدارو بانے خورے آتا بانے واجب کو ندے آتا بانے خوچے کہلے پریک دی اللہ لورتن دا شے واجب شی دا شے نظر سرت شی دا واجب شی یعنی کہ دا کار دی بیاونے کہ دا گناہ دے اچھ جاب چھ جاب والے اس جاب دے ہوشو آتا پریک ور کرو اللہ تعالیٰ دے او اللہ کہ دا جاب دل اللہ کر نزبت والیم علالوں فقراو بانے بخروں چا بانے بخروں زکا دا نظر وقت چھتا دا مالدار سرے نشو پڑے دا آغا سو پڑے چھا بانی زکاة کی تبا تبا پڑا اونو خرفا تنا جا تب دا غطینا لیور تنا زان لکے دے زکا چھا کلا دا نظر وی نا آغا ٹور سرا دا حر سر آغا فقراء سور کی نو اس نظر سرا دا غشے واجب شی نو دا نظر عبادت دا بس صرف دا اللہ دا پارا کیجی نہ دا بلچا دا پارا دا بلچا پا نامہ کول دا شرک دے دا اولی کا دال چھے نظر دا بلچا پا نامہ کول دا تشرک دا شرک دے نو اس کے یو سڑی نظروں کو پا نامہ دا رسول اللہ یا پا نامہ دا شیخ جیلانی رحمت اللہ علیہ یا پنامہ دا سخی سے افغانستان کے یا وہ چدا نظر دے پنامہ دا لوی عبدالی بابا نو ردہ ایک شیخ خوراک حرام دے ردہ ایک شیخ خوراک حرام دے فی نفسی کو شیخ حلال دے سچے دے یعنی شیرین ہے مثلا اجباری ہو گئی اجباری او بے چیرہ کندہار دا بازار کے دا غفلان ہے پلازا چھو فلان نسار آمد جو رکڑے دا فار اگزامپل کہ دا زمان لاسترالا و خرید مکڑا نظب دا لوی احمد شاہ عبدالی بابا پنامہ باندے یو شل کلو سویٹ فقراء باندے تقسیم ہونا صحیح اس دن نظر دا چاہ پنامہ ہوتا اللہ پنامہ نا
دا عبدالی بابا پنا والے کو اس دغه سویٹ چکے کله تسمی دا حرام دی، اے خوراک حرام دی، اے خوراک سره حرام زکه شرک شوی دی باندې، څه شوی دی شرک شوی دی باندې. قبل د تقسیم نه حال ته ولیک، قبل د تقسیم نه کده توبه وکړه چې او الله زه خبر نوم په دې خبره چې دا ناروا دی، دا معنی غلطی شوی ده، زه توبه وباسم، زه توبه باسم توبه. نو په سویټ کې نفسي سو حرمت خو نو اخو حلال سویٹ دے برائے حلال دا غڑی حلال دی اوڑی حلال دی او پا حلال تیرو کی پخشوی دا او حلال اور ورطا لگے دل دے صحیح دائی پزاد کے سگندگی کو نشتا بزد الفاظ دا وجہ حرام شروع نشی دے توبہ ہو باسی ناگا واپس حلال ہو گئی پسوانے ناگا فارگیٹ فلنس او یا بے خبری اخو حضر شریعت کے فمن اشکر غیر باغ ولا غاد پسوک چی حاجت من کریش غیر باغ خنو دے باغ ولا غاد انا دا حد نا اوڑے دن کے فإن اللہ غفور رحیم نو یقینا اللہ تعالی بخون کے دے اور رحم کون کے دے نو اس فمن اشکر رہا دغل تولی کے چی اضطرار ستوائی اضطرار د انسان آغا کیفیت دی چی پاغے کی شریعت در پارا مردار جائز کی، شریعت در پارا سکے حرام شے والا جائز کی. لکے یو بندہ دمر وگے شوے دے چی کپنی میں گھنٹا کے دن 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 داغا در نیوٹریشن سے فکر نو کیشی امری کی he's close to death. نو دیتا حالت دا اضطرار ہوئی شریعت کے ورتوئی نظریہ ضرورت سوئے ورتا نظریہ ضرورت پر قانون کے ورتوئی ڈاکٹرین آف نیسیسٹی سیف اللہ خان آتا انگریزی کے ورتوئی ملکا ڈاکٹرین آف نیسیسٹی سو دا لفظ پرونانس کے ڈاکٹرائن صحیح برٹش والا ای ڈاکٹرائن ہوئی دلتے ڈاکٹرین ہوئی سپیلنگ یہ ہو دے ڈی او سی ٹی آر آئی این ای صحیح دے انگریزی جو پیسے زیادہ تنش تھا صحیح پی یو ٹی پڑھتے تو بی یو ٹی بیا بٹ لے رہے بٹ بٹے ہوئے تو پی یو ٹی با پوٹو اور بی یو ٹی با بٹو یا کہ بی یو ٹی بٹو نہ پی یو ٹی با ہم پٹو صحیح نو ردی وجی کلا خون بغا آئی این ای چھ دیو لفظ پاخر کرا غلی نو دا آئین آواز رہی اکر دا این آواز رہی صحیح اس پر دیو ڈاکٹرائن کی برٹش والے ڈاکٹرائن بھائی تو یہ ڈاکٹرین بھائی نو ڈاکٹرین آپ نے سسے کی اس موقع امریکہ یا نو موقع خود ڈاکٹرین بھائی سیف اللہ خان اس تسشے تا سر پاسپورٹ کمی ہو دی پاسپورٹ تا سر کمی ہو دی آؤ کا نا بلو دین تو ڈاکٹرین کو ہے ڈاکٹرین آپ نے سنسی وہ شریعت کی دری چیز نہ دی نام تو لکھ جو تو وہی نیسیسٹی ضرورت نیسیسٹی ضرورت دین تو وہی نیڈ حاجت انگریزی کو تو نیڈ ہوئی عربی کرتا حاجت اور دین تو وہی تحسین انگریزی کرتا ہوئی لگزری لگزری اس دا ضرورت اور دا نیسیسٹی تعریف اور ڈیفینیشن سے لے فقہا لکی ما لا یعیش الانسان بدونه کہ انسان دا غیر کولونا بغیر جو اندین شفات کی دے دا خوراک نہ بغیر انسان جندے پاتے کے دیش نہ دسخاک نہ بغیر انسان جندے پاتے کے دیش نہ دا کور نہ بغیر پاتے کے دیش ہوم لیس سڑک ٹوٹ پٹ پات بانے پڑوس خود خوراک نہ بغیر صحیح دا کپڑوں نہ بغیر سڑے ڈیر مجھے جندے پاتے کے دیش خود خوراک نہ بغیر زمین پشتوں کے ضرب المسلے ہاں وہی بربن دلاری ہوئی خوش دلاری نہ ہوئی بربن دلاری ہوئی دبر مٹیا دو وجہ
ډیر خلک داتي چې بربن مرتضان خخ کوي چې باندې اٹیک نه کوي چبن اٹیک او چې کله لوګو وایي وایي بیا اٹیک کوي دا اوس د اخبارو کې راتل وي د زلزلې سامان الوټل شي نو مولا صاحب ډیر خبر بیان کړ اټیو باندې مولا صاحب هغه ته وی دغه سرحد په داخې تکي د ټکونه سامان چې روانو لار کې خلک الوټل نو یې ستې خبر باندې احتجاج کړ مولا صاحب ویل په دې خبره پروٹیسٹ کو دا وی اخبارو کې هم دا لفظ راغلی دی باندې پروٹیسٹ کو دا توهین دی هغه خلق وي د سورج نه هر پراته دی نه هر بندا هغه چې د خوراک شی باندې حمله کوي دا لوټل نه دی دا د هغه مرګ او ژوند سوال دی خیر مولانا باقی خپل کمال کر دیا صحیح نه دا لوټل نه دی او خو بچو ته لوګي هلاکه دل دا بس کو لوګي دلاره نه وي خوراک شریعت مانے عمل کے سچے گی دا شریعت دا شریعت ضرورت مطابق خپل ضرورت مطابق داغ والا کہ مردار آتا ملاوی کہ مردار خر یا مردار سپے پروتے صحیح اس ضرورت مطابق داغین ہو پڑا کہ نفر نمرے گئے کہ نفر ایسے کی حال تب قاضی سے امدافت وانا ورکے سیف اللہ خانہ سپے خسرپ ناروا دے اس پر اس پر ایسے کہ خنزیر پروتی تینا دو ٹکلے ہو پڑا چھے ڈائجسٹو سسٹم دے شروع شی ذکر ڈائجسٹو سسٹم دے سٹاپ شو نصر آئی تصور جائز دے شو بسم اللہ کو بس چناروا جائز شو نو ہر سطح اپلائی دی خبر زردہ گازر نو اردان میں ڈیسی اگرتے سیو پڑے ابس مارو جی گاڑ صحیح میدانو ریسو کو ویدا کو اردو نے شروع کر دو ویدا سے بڑھ سکوں گی طبیعت گڑ مڑ گئی طبیعت بچا بال خیر یہ متیا سے دکھاؤ صحیح میں بلا چلے آپ راتن بھی آؤ مشی ہوں چلا راست نم تھا گازا میں درا ہو رہا صحیح نہ یہ ہوا تھا یہ بال ہمیں متیا دے کرے یہ نہ دیے ہوئے تو نہیں دیا صحیح آپ نے دی تم نہیں ایسی لیا تو نے فلاش کرتے انتظار کرو خلاص کرے مرغا مسئلہ نو ضرورت تعریف دا دے کہ انسان دا آگے نہ بغیر جوندے رشی پاتے یہ دے بلکہ رکھ سات بعد مری صحیح نو اس کو بنشتا دے ڈی ہائیڈریٹ شوے وہ بنشتا سچے ویلے ڈی ہائیڈریٹ شوے کلس منٹا یا سل منٹا نور ہوا تو وہ ملاؤ نہیں دے سکے گی مری گی صحیح شراب یو بوتل پروت ہے شراب اور دو گھنٹہ تیار کرو کہ ڈی ہائیڈریشن دے ختم شی یا سو سے پڑا خان دویم شے دے حاجت حاجت آگا شے دے کہ انسان دا اغینہ بغیر جو اندے پاتے کے دے شی کلو کو نے تکلیف ہوا تھا جو اندے پاتے کے دے شی لفظ تکلیف ہوا تھا دا استا والا خبر رہا اس کو شکے جو اندے پا دے جدے شی لگ سے تکلیف دے اور تجھے لگے مری گی نا مری گی نا دیکھ حرام نہ جائز کی فصورت دا حاجت کے حرام نہ جائز کی فصورت دا ضرورت کے حرام جائز شی صحیح شو اور دریم سے تحسین لگجری نو لگجری خود ہی تو ہوئی چھو سڑے عیاش جب تیرے بی ایم ڈبلو 750 فلی لوڈیڈ صحیح دا پنزو ملین کور پنزو ملین کور دا حاجت نہ دا ضرورت
دا خود لگی لیوں پڑوان کسی شیرے خواہشات انہم زمان پر خیال چیتا خواہشات انہم دیر اوڑان بھی خبر دا بیاد دیم خبر دا کہ از ضرورت پر موقع بانے کم حرام جائز شو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائی کہ دا ضرورت تر حد جائز دے تر حد اے کہ سنگ ضرورت ختم شو مانا دا دیکھو گورا دا خنزیر کی کیوے بدر سلور کی دغا سلیو کوڑے ڈائجسٹو سسٹم شورو شو بس اس کے بل اپنے حرام دور لیکن ضرورت پورا شو صحیح دو گٹر شراب اس کل ڈی ہائیڈریشن ختم شستر کے اوڑے دے ڈی ہائیڈریشن ختم شو سر کی اوڑے دے بدن کے ابلاڑ بس اس نے جائز خون دکھا دے صحیح اسے خلاص ہو پکار دی چپلا خانہ دوائم خبر امام صلی اللہ علیہ فرمائی غیر باغن ولا عادن تو دے مانا دادا کہ یہ خبر ضرورت میں زیادہ نہ خریس کی بس سنگ ضرورت پورا شو آشے بیا آٹومیٹکلی حرام سے سنگ حرام ہو صحیح اور غیر باغن مانا دادا چھے ضرورت والا جائز کرو نو مزید پہ نہ کھلی ضرورت والا جائز کرو نو فن پہ نہ کھلی چھے اس والا لوگوں نے کباب مسالہ پکار دا صحیح اور لوگوں نے تیل بھی پکار دی صحیح اور لوگوں نے پیاز پکی اور واچا صحیح الگ دوں گی تھڑکا ورتا ور لگا تو خدا بندہ ریسٹورینٹ نہ دے اور صرف دیر پھا رہے جس دارا ڈائیز کے سسم چھوڑے شی نو بس چونکہ وقت سخت دا صحیح اور دقا سے کچھے خوڑے میں شی کچھے خوڑے نو بس کو لگے اور بانے اونی سا اے چی دور شی اس طاقہ اپنے کتکو لشی صحیح کہ بغیر دے مال کے خوڑے شی نو مال کا چون فیمنا جائز دی گیا لیکن مزیب ناخر غیر باغن مزیب پی ناخر ولا عادن جو ضرورت زیاد بنا خوری خبر دین کے لالا امام مالک رحمت اللہ علیہ آغا فرمائی کہ شریعت کا لیوشے جائز کر شریعت کلے اوشے جائز کر میں بیا کو چسورا پڑے شنو بس اگوئی بیا زان تر دیرہ ڈاک کور دن لگ پکی ہوسے لیکن ماخام بیا ضرورت جاتا امام شافعی رحمت اللہ علیہ فرمائی کہ دا چونکہ کنسیشن دے سشیر رعایت دے سشیر رعایت دے اللہ تعالیٰ ورکڑے دے ضرورت دو جی لہذا دا رعایت دا اوبیڈینٹ پارا دے دا ڈس اوبیڈینٹ پارا نہ دے دا اوبیڈینٹ سڑی دا پارا دے دا ڈس اوبیڈینٹ پارا نہ دے نو کہ یو بندہ اغد حکومت اسلامی نا باغی شوی اسلامی حکومت نا باغی شوی نو کہ اغد لوگی مری نو لیک شد دائی اغد پارا دا کانسیشن نشتا برا توری کن زکا وہی غیر باغی نا چی دے باغی نہیں دے سنی باغی نہیں او دویم ولا عادم اسے وہ سڑے دے غلے پس روان دے سب سے روان دے غلے پس روان لٹ مار پس روان دے ڈاکہ تاس ہوئے کہ نہ ہوئے اپا روڑ بانے سے خلق کینیا اور خلق لٹی روڑ بانے دا ہوئی تا ڈاکہ ہوئی غلا خدا شہری سڑے پہ پٹھے گئی ارچہ ڈاکہ تا اب پٹھے نہ کیا خود چیلنج کئی خلق اب خوش پکے تلس کا سان دیو ٹوپا کے اور سرے دی اب بسو نہ ادھرائی ادخل کو نہ رحزان بغیر رحزان صحیح پکسو تو ڈاکہ سر گئی فرض کی طرح حضنی صحیح ہوتا راجنی نشافی سے رحمت اللہ علیہ فرمائی کہ یو سڑے دا حرام پر طلب کے اختلے یہ نگلے تناستے راجنی تناستے نو کہ دے لوگ مری تو مردار دیشی دے پارا حرام نجائز نہیں لیکن دے عادی دے دے عاد دے عاد مانا دے پولی ناوڑے دے لے فمن استر غیر باغ پساسو کے محتاج خنو بغاوت کے ان کے نو اس بغاوت کے ان کے شافی رحمۃ اللہ علیہ پلی یو تصور دے زمون پلی دے بل تصور دے دا پلی تصور دا دے چھ دے دے اسلامی حکومت نہ باغی نو دا شیوال علا جائز دے صحیح ازم دے امام رحمۃ اللہ علیہ پلی باندے غیر باغ دے باغی نو یعنی مزین آغست دے خوراک باندے سو مزین آغست دے خوراک باندے
چې دل شام مصالحه کار ده دا مهمه نه ده. امام رحمت الله علیه فرمای چې کله شریعت جو احسان مخلوط سره وکړو نو هغه بیا نیک او بد دواړو سره کوي، ڈسکریمنیشن نہ کوي. صحیح. اے قریبے کے از خدان اے غیب گبر و ترسا وظیف خورداری دوستارا کو جا کنی محروم تو کے با دشمنا نظر داری تصادی بابا ہے سب سکول کی نو مکتب کی نو نہ پا مسجدوں کے بیل کنا نہ پا مکتب کی شیر نہیں رہتا اور گلستان نو اپا مسجدوں کے ویسے جمع پدرسو کے توفہ نسائخ ہو سکندر نام بری ہوا سکندر نام خسروی ہوا گلستان ہو بوستان ہو سیسد مصنوی دا مغلان روم ہوا پانچ گنج ہو کریما ہوا دیر سے برا دیر فارسی لٹریچر ہو اس زمنگا مدرسو نام ختم شد اس خلق سارا وقت نہیں تھا اتنا وقت دیر لگی بس زر ملا کے لوں میں پکارا کے ملاش زم ملا تو کافی وقت لگے سوال اس پنجر کار لگے دیش پکارا کے ملیا نہیں ہاں نہ چھوڑ تو ملا کے گئے نا پتا ہاں بابا عبد الرحمن ہے تو رکی رہا میں شروع پینا حق حیران یم وے تو رکی رمش پس پینا حق حیرانیو چی رحمان لا نغاقل شم نبالغ پا مسجد کی قاضی صاحب تاور تاینے چی سو پوری اگر جو اندیل خوامون بیکار کن پریدی ہے خدای حلال حرام اول او خدای حرام بے حلال اول اللہ تعالیٰ وی مردار حرام دا اگئی با پڑا اور اللہ تعالیٰ وی مسلمان چکے مذہب ہو کی دا حلال دا ایبا نا پڑا تو مسلمان سبب بے نا پڑا اللہ تعالیٰ وی تعالیٰ وی جیبہ خبر دا اخبر فخی دین مدے وَلَا تَقُولُ مُوَائِ لِمَا آشَيْتَ تَصِفُ أَلْسِنَتُكُمْ چُوَئِيَ جِبِسْتَا سُو الْكَذِبَا پَدَرُوغَا هَذَا حَلَالٌ چِتَا حَلَال دے حالانکہ یہ خدای حرام دی خدای حرام کری لکہ نظر بغیر اللہ اللہ نہ علاوہ دے بلچہ آپ کا نام بانے نظر حرام دے او تاسو قرائی ای بل بوتان پنم بانے نظر کو خرو دے وَهَذَا حَرَامٌ او تاسے حرام دے نوس دا غی مختلف قسم سورہ انعام کی خبرت رشے ہوا چی دا اوی وشے اغی با لزل مسلسل ناری نہ بچے راوڑا لزل مسلسل دے ناری نہ بچے راوڑا نو بس اوی بولتا ہوئے چی دا وشا دا اس پدے بانے سوالی ہم حرام دا دے شودے خوراک ہم حرام دی دے ذبح کول اور دے وشی ہم حرام دی ذکر دا زمون دا پلانی خدا پنیز بانے مقرب ہو کر دی دا تسشوا مقرب دا اس دا پلانی خدا ولی شوا تسشوا وے منگا ولی اللہ وے زیر خدا ولی دے نہیں کوئی دا وشا اس ولی شوا صحیح او دا رنگی یو ناری نوش چی دا غنبا کانسٹ لی او کانٹینیوس لی لسی اوش بلار بشوی سو اوش یعنی لس اوش سر بیوزائش او بلار بشوی ایوی دیو سولی اللہ دی دبانی بار اولل دام حرام دی پا دبانی سوردی کول دام حرام دی لدب وش قراک دام حرام دی ذکر اولی اللہ دی رحمت اللہ علی سب کم اقل خرم خواہ خدای نم نخلی کن لو تات خدای نام بیر کردی وَلَا تَقُولُوا مُوَائِلِ مَا تَصِفُوا الْسِنَتُكُمْ
آغشیت چتا چستا سجبے وے الکذبا دروغ ہذا حلال چدا شے حلال دے دا حرام دے لتفترو تا سجوڑ وے پا اللہ تعالی بان دروغ ان اللذین تاکی سرا کسان افترون قل اللہ الکذبا چی اغی جوڑے اللہ تعالی بان دروغ لا یفلقون اغی بکلون نکامیابی گی متاغن قلیلون ہاں فارے وائی دا دنیا جن بہ انجوائے کی فارے وائی دا دنیا جن بہ انجوائے خوان جا میرے تباہی رہے مطاقن قلیلن دیلکن لی انجائیمنٹ دے ولہم غذابن علیم دویر پاردوی عذاب دے وعلن لذینا حادوا کسان چیو دیان چیو حرمنا منگا حرام کرو ما آغشے قصصنا غلیکا چی منتات بیان کرے دے من قبلو مسکر دینا سورہ انعام او آیت نمبر یو سل شپک سل دے یو سل شپک سل دے یو سل وسل ویخ دوارا والا ان کانسپٹ بکلیر شی یو سل شپک سل ویخ یو سل وسل ویخ قل تورتا او آیا لا اجدو شای نمبر آیت انزدیش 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 قل تورت هو آیا لا اجد ظنمم فی ما پا کتاب کے اوحی الی چ وحی کرے شویر ما تا محرما ظنمم حرام شوی سیز غلا تاغ من یتخمه پیو خلوم کی چخویے الا ان یکونا مگر دا چیوی اگا میں تتن مردارا او دا سلور شیونا دا ذکر خاص کرل دا مانا ندا چی حرام بینیم دا سلور سیزنی دینا رو علاوہ حرام نشتا کیونکہ دا سلور شیونا اگئی با فری کنٹری پڑھ دیو جن اللہ تعالیٰ سلور والا منشن پر وینا بیس کلا چھ بے حلال کو نائی تا بے لوخی نگوڑا آ بیس کلا خنزیر بے پڑھا نظر دا غیر اللہ بے پڑھو مردار بے پڑھا پیغمبر اسلام تا اللہ تعالیٰ تو پتنی ازاز خبر اکڑا چھ زما پتی کتاب کی پڑھ دیس سلور و نالاو بلش حرام نیشتا ہے استاد پا کتاب کی استاد پا دین کی تغیر طول نا علا حلال کی اڑو بغیر دینا بل سفرائی خبر دین کے لال اس دے مانا دانا دا چلے دین علاوہ نور سیدون مردار ندی یلتا ماتا اس تا ضابطہ خود لیوا سمیں خود لیوا ضابطہ چلے صحابی فرمائی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نہا نبی صلی اللہ علیہ وسلم عن اکل کل زیناب من السبا و کل زی مخلب من الطیور پیغمبر علیہ السلام دا ہر آغا حیوان دا وخ خوراک نمونگا منکلیو چلے اگر پا دیدارا بانشلول گئی دیتا ہوئی کین آئے انگریزی کو دیتا کہنا ہے پہ کہنا ہے کہ سلول کئی لیکن پیشو بتا کریں پہ پسر سلول کئی پہ کہنا ہے سپے پسر سلول کئی پہ کہنا ہے کہ یو تیو گدڑ و لمبر پسر سلول کئی پہ کہنا ہے ہاں وولف شرمخ پسر سلول کئی پہ کہنا ہے مرے پسر سلول کئی پہ کہنا ہے بس کم سر آو یا سبحان اللہ پیغمبر تخد سنگ عجیب لفظ انسپائر کر حالانکہ پہ دنیا کے بزرگونوں قسم حیوانات تھی پیغمبر لداغی نمونہ یاد اس بلائش اینا خوڑیر دی دا سی نیچے آپ عربوں کی پیدا کی دلنا اور عربوں پی جندلنا مداغی دے پارا بہت حکم کم دے پیدا کیوں چی دا شے حلال دے کہ حرام دے بس پیغمبری و فرمولا رکھ صلی اللہ علیہ وسلم چی بس کم زناور فکینین مانی شلول کئی آ حرام دے اور کم مارغو چی پا پنج شلول کئی وعن کل زی مخلب من الطیور کم مارغو چی پا پنج بانی شلول کئی اگا حرام دے نوز دا شاہین چلے بے پس بانی شلول کئی صحیح بادشاہ منگو تو دے شاہین نو کولا ہوندی دا سم بادشاہ وے پک بادشاہ اگر بس شلول کئی تو پنج نو بس مارغا تا گورا چے پنج شلول کئی حرام دے زناور تا گورا نہ پگا شنو ہٹول کئی فداڑا تو اپور بارے نے کہیں دے پس کئی یل دے سارا مدد اس غلط تعبیر ہو کے کن تو دا کو نو کو منتا ہوں پورا ہے قل تورتا ہوا یا لا جدو فی ما اوحی الی زنمم پاکے جو اکرے شویر ماتا حرام نمم پیو قلن کی چخوے اللہ ان یکون میتتن مگر دا چی مردار وے او دمن مسفوخن یا بیول شویوینا او لحم خنزیر یا غش دوستو
وشه ده خنزير فإنه رجس دا گند رجس مانا گند فلک چٹل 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 او فسقن اوہل لگے یا آغا بغاوت چنا ماغس دشوے دغیر اللہ پاغے بانے فمن استر را فسوچ حاجت من کریش غیر باغے خنو دے باغے ولا غادے قرآن شاہ الفاظ دی فَإِنَّ رَبَّكَ نُتَاكِدْ ذَرَفْتَا پَرْوَدِكَا غَفُورُ الرَّحِيمُ اللہ تعالیٰ نے خبر ایری گنا کہ سورہ انعام کی میں سنگ کر دا میں پہ سورہ نحل کیوں ماغ شاہ گئی ادروائز انسان کتاب پورا پہر فیل کی بلا ڈر کنٹرڈکشن دے کر ہو قرآن کریم اول نوارا تر اخیرہ یہ کنٹرڈکشن وہ کی پیدا نہیں کی وَعَلَى الَّذِينَ پَاکَسَانُ بَانِ حَادُو چِئُ دِيَانْ چِئُ حَرَّمْنَا مُنگا حرام کرِو كُلَّ دِي زُفُر ہر آغا حیوان او مارغ چی دا آغا نوکا سپریٹڈ ندا چی دا آغا نوکا سپر لکا خر صحیح لکا اوش اوش پہ ہم حرام کرد دولی تک غلطا بنی اسرائیلو مانے اوش ہم حرام دا بطور ابتلا صحیح یہ رکھ مرغاب ہے تو مرغو کے مرغاب ہے مجھے پارا حلال ہے یہودیان ربان حرام کرے گا وَمِنَ الْبَقَرِ وَالْغَنَمِ او حرام او دوائعاننا والغنم ادلیم دو گوٹنا دو گوٹو گزونا حرمنا غلیم شخوما حرام کریو مندر بانے چربی داغے چربیوں پہ حرام چربی کی جنہ تیل چکو وازدہ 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 الا ما حمل الزور وما مگر آغا وازدنا چکم بد دیم لا اڈو کی سر لگے دلیوا نو دا غیر الرکوٹ دیر مشکل کار دے دا یو بل پا عذاب رہنیو لیکن وازدہ خوز بنیادی ضرورتو ایج تیل پکارو کنو پکا تنکر ایسا کی کولا نو اس وازدہ پر خدا رہا وازدہ خوز پلم کی برادی رہی ویدہ حرام دا ویدہ حرام دا ورته البته د اډوکی سره کوم لګیدل ده یا کلمو سره کوم لګیدل او دواړه لري کوټه مشکل کار دي نو په یو ټیسټ کې جوړې ځکه ای ریزنینګ باندې کو سبه کو پیغمبر سره به ریزنه کو الله تعالی ورته ده حرام ده دا حرام ده دا یو ابتلا و دا ولې فارا صحیح الا ما حمل الزور ما مگر هغه وعده چی اغا او پا شاگانو دوی اویل خوایا یا پا قلمو باندی او مختلط بی عزمن یا آغا آغا وازدہ چکم باڈو کی سر لگی دلیو نو غم داری کول مشکل دی ذالک جزینا ہم بی بغیم دا سزا ورکرم دوی لا دو وجد بغاوت و دنیز نگ دوی نا و انا لصادقون اللہ تعالیٰ وی مگر اشتیا و متاتا چی دار دوی شریعتو ایر دوی سو دوی شریعت او دریز دنګ وجه پیدا شی ما حرام کړو نو اوس واپس پر سبق تلر سے خدای دې آیت ریفرنس ورکړي چې وا وللذین هادو پاکستان او یهودیان حرمنا حرام کړو مونږ ما قصصنا غلیکا هغه چې مونږ تا توڑاند بیان کړی مې قبل مسجد دې سورہ انعام کې کوم ځای بیان کړی نو دا ورته اولیکا آیت نمبر یو سل شپږ سلویخ د سورہ انعام آیت نمبر يوصل شبك سلميس دسوة ينوان وما ظلمنا منغ زياتي نوكر دوي باندي ولكن كانوا انفسهم يظلمون لكن ودوي فزان نقل باني زياتي كولو ثم ان ربك او بياستا پر وردگار للذين آكسان پارا غمل السوء چي چا غمل کرده ناكارا بجهالة پنا پوئي باندي ذكي يو سڑي داسي بي چیغا ہول ہارٹڈلی گناہ نہ کئی بچو ہول ہارٹڈلی کئی دے خود خدای اتھارٹی چیلنج کئی صحیح او یو سره د سکم زورای دی وجه کئی پیسے یې خوخی سجلی ہاں خود دن دن فی کئی شرلا کار خان دے سوکنو سو گول واری صحیح اس دے دانا چی خدای چیلنج کئی اس کمزوری دا دے سر دے کمزوری دا ایو ما تاستا لطیفہ نو کنا صحیح از زمون دبنو ډیر خلک ته دیندار خلک ته خدای په کچر کې دادی صحیح چې دا ډول غږی ډول نو بلا خلک بس میدان تر ټوک کیو په ګڼې دوه شو روش یو شو کې کلچ لري صحیح نو یو بوډا سره هغه به دغه څه کول هغه څه کول
چڈول بچا تو بس جوڑے گھر سرو شروع بچوں زامن ورتے بابا خدایت ہو گورا او یا کال عمر گئے خلق گیا من پورے خان دی چیل کستا سو اپلا من بازار کی بیا ڈھولتا گنے دیا نو ورتے بھی کہ تب بیا گھٹ کے بابا نو خب نہیں نو ایزا بس بیا بنو کم دا کار صحیح وہ وعدہ ہو کلا نو وعدہ دا نو ورد دوی ٹول ناس تو روڑائی ہو بڑا اس چرتنا جنج را اورا را روانا وا جنج اورا را روانا وا اس در نے چرتا ڈول آواز را گئے نو بابا اللہ سترو دا خوراک دی دول سے خوش نہ یوزی ورتے بابا وینا نا سے بس صحیح نیو روڑائی باغ تھا خود ڈول رو رانی دیکھے گا نو دبیا دا سکا نو بل سوی ورتے بابا مونتا تا ویلے وینا مڑا نیو نا سم صحیح کچھ دا سی نیز دے ڈول آواز را گئے صحیح نو بس دا پٹکے اوکر دو اور من دیکھ رہے کہ دکورا میں وہ باسے اوہ باسے دیتا بڑے چپلا ٹیم سی صحیح نو سرے ٹیم نشا نو گناہ کرشا نیتا وہی جہالت نا پوئی کمزوری دا سم ان ربکا سا پردگارا کسانو تامل سوء چی عمل کرنا کارا یا عمل کردنا کارا پنا پوئے سم تابو من بعد ذالکا او بیائی توبو کرا پس دین فورا واسلقو ایسلاتا عمل اکرا ان ربکا من بعد تاکی سرستارا پس دینا لغفور رحیم بخون کے دے رحم کون کے دے سورہ نساء سورت آیت نمبر ولس او تلس انما التوبة خبر دادا توبا آغا آل اللہ چی خدا لازم کرے دے زان بانے قبل ولد آغے آغا توبا چی اللہ تعالیٰ زان بانے سکڑی سفلا خانا آج غنی نا داغے قبل ولد بزان لازم کرے اللہ تعالیٰ پسان پہلے لازم کری دا توبہ قبل اوم نو دا کم توبہ دا للذین دا غچار پارا دا یعملون سوء بجہالت کیا غی عمل کئی ناکارا پنا پویا ہے عمل کئی ناکارا پنا پویا ہے یا پا کمزور ہے کمزوری وہ سر انکلوڈ دا پا دید دا لے رہا ہے نا لیکن سر ناروا کئی زمارے سوک سوک دیتا دید دا لے رہی ہوئی صحیح دائری معافی ہوگی صحیح اما سنسی چی دا شے ناروا دے ثم يتوبون من قريب وبيا توبوا كي فورا فاولئك يتوب الله عليهم دا كسانا غدي چه قبل الله تعالى توبه لغي وكان الله غليما حكيما الله تعالى عالم اسري اسري بكلم كي يا رب بس ما كمزوري دا ديد الله تعالى وينا دزري راجي ما تمالوي چه ديد در رہ تر کے ما چیلنج کے کر کمزوري دا وجه کے دی وجہ پس ہوئے چھو وکان اللہ علیما حکیما اللہ تعالیٰ عالم دے ریو سڑے خفی جنی اللہ تعالیٰ ریو سڑے خفی جنی چستا پا ذلك کے سیرا دوا کلیم کو بتکے چھ کمزوری میں دا نا اللہ وی ذلك ذلك پی جنم تا کمزوری نہیں تا دید ذلك رہ سرکے ما چیلنج کے صحیح شو میں وہ سڑے چھ خدای چیلنج کے بیا خدای بالکل نماف گئی اللہ دے ممکن دا طبیعت نہ پیدا کی وليست التوبة أو ندى توبة للذين أجار پارا يعملون السيئات جغينا رواق عملون كي حتى إذا خضر آخدو من أكر وقت احساس نكي جيش دانا روا دي توبة استرغوالي تر مرگا پوري كي حتى إذا بابا عبد الرحمن سوك ويملا دي تتا جيرس بنا غاق كنداس ملا دیتی تا گیرس پینا غاق کنداز یو دلتا دے نبیا دری نشتا نبیا یو دے نبیا سلو نشتا یہ تا کنداز رہے چی ملا دیتی تا گیرس پینا غاق کنداز نو باس دو دنیا دو چارو لاس یا تا روزا پر گناہ انہوں کے اختائے صحیح شو اب بابا عبد الرحمن بل جائے ہوئی چی روز دے تیرا پشما ایک راش پد خواب شیر سے سوئی پشما ایک راش چی روز دے تیرا پشما ایک راش مشومی دیتا ہوئی چی سڑے گناہ نہ کہی چی روز دے تیرا پشما ایک راش پد خواب خدای بکل یا دوی خان خراب
اے پشتاب شتاب تدک پوہے گے زال خبر کد دے عمر د شتابا. اے دل قدم او قدم دمانا صاحب استل دمانا صاحب استل وے دل قدم او قدم دوارا پیسا بھی ہر یو دم بم خدا تپوس کی چدا سادی واغستا واپس دے رہتا دغ وقت کی تاسو کور وے ادا قدم دے گستے ہو ڈبل چی دے گستے ہو دینیس کی تاسا حرکت ہوگا چی دل قدم او قدم دوارا پیسا بھی زان خبر کد حساب ہو دے کتاب ارے بابا سقیمتی سڑے ہو سفر خانہ تدا بابا سڑی کو گانا تو پشتو دوستے لے گانا میں سر احمد نہیں دوستے اجے نہیں تھا دوستے بابا داخل ناراواز سنگ نہ ڈٹکا میں سر بابا ڈی سر ایزان خبر کر وليست التوبة للذين عند توبة حاجة جي غيب دي كي حتى إذا خضر خدوم الموت تردية كي جي راشي يود دي تمر قالا ندي وي إلي تبت العانا زو اس توبة وباسي اس توبة وباسي اس وقت سي سي اس توبة وباسي اس خو سي اس خو منگو تا گسا وائی اس خو گسا ہے نہ جب کار کے نہ اس طریقے کار کے نہ لے وقت کار کے نہ لاکھوں نہ کوئی قبر نہیں اس کو مالا کوئی موت اڑا دے اسے توبہ نہ ہو بات ان سب کے خدا تو بے وقت وے در جوانی تو بکر دن شے و یہ پیغمبر اس وقت پیرے گرگ ظالم میں شوت پر ہے گا اور پاخر کی بس یہ ایت بس لی بیا دعا کا سورہ تحریم سورۃ التحریم قاری سے سنن اخری کم سورۃ ہوئی ناتیشتے میں پارے آپ ہی سورت آیت نمبر یا ایھا الذین آمنوا ایمان والو توبوا توبوا کیل اللہ اللہ تعالی تا توبتن نصوحا خالص توبہ دزڑ دے اخلاص خالص توبہ نصوحا مانا سنسیئر خالص توبہ دزڑ دے اخلاص ند خالص توبہ تعلق ماضی حال او استقبال دے والو سر دے تیرے زمانے سر موجود زمانے سر اور آتم کے زمانے سر صحیح تیرے زمانے سر دا تعلق دے چکم گناہ دے کر دے پرون پاگے زان بانے ملامت ہو گایا پاگے زان بانے سو گئے زان ملامت کر دے مینار والے کر دے داوڑے مدا کرو جان دزر دے خلاص ملامت کر دا حال پہا والا نن چدا اس کم ٹائم کی دا حال پہا والا دا گناہ دا میدان نزان رہو باسا چی بیا ایکسپیکٹریشی در دا گناہ بزکوم لاغی دا میدان نا زان رہو باسا اور دا مستقبل پہ حوالہ بانے عزم کا چاہے اندر پر بدا گناہ نکو مستقبل پہ حوالہ سو کا پہای آبا ہم چوہ تو جنٹل مین پرامیس چیدہ گناہ بنکو دوین دے توبت النسوح دا غی تفسیر دا او کنا خالص توبہ یہ توبت النسوح ہوئے سنسیر توبہ نمبر اول زان ملامت گنل نمبر دویم دخل کو چې کوم حق والے هغه واپس کول اس چا سره چیټینګ کړي پیسې دې والی دي نو په دې خو نه خلاصې کې چې خدای ته معاف کړه پلان چې ما $10,000 والی نو $10,000 واپس کړي نہ واپس کون سو خدا نے دراصل معاف کی نہ خود میں تیرا سام کیا ہے بولے بیا لگ ذرا ہوا ہے بیا خدا تیرا نہیں میں اس معاف کر
نہ ہر طرح تو گئے پر شرط دارے کہ سڑی لاشے ہو رہا سوا چلا ماتا سر جاتے کرو غلا میں کرے دا دروغ میں ملے گی چیٹنگ میں کرے دے فراڈ میں کرے دا سرا خدا نے پارا کا ماں معاف کا دستا حق میں صحیح اور تو وہ مال تم تو خدا نے معافی ہو پاڑا رد المظالم سچے رد المظالم اس کا سڑے مڑ بھی یا نہیں معلوم کرتا داغو وے ارب آؤٹ داغو وے ارب آؤٹ دتا نہیں معلوم نو کہ آگے مسلمان دے داغر طرف نے بطور زکات خلق بانے تقسیم کا داغر طرف نے کاغ بانے چلتا زکات پیسے پاتی داغا و پارے رش صحیح او کہا غیر مسلم دے نو بیا چلتا مخلوم کہ خدا پہ خیر کیا پیسے ہونے گوا چچانا دے حق والے دے غیر مسلم ہوں دھوکہ دور کرے گا مسافر زکات اہل نہ دے نوز بس کے چلتا چاہ مخلوق پہ خیر کیا پیسے ہونے گوا او کداشے فزیکل میٹیریل نو یعنی فزیکل مانا کیا تر اس تک اس پورے کڑی زلیل کڑے رہے بلا وجہ دے سکڑے رہے زلیل کڑے رہے اس تک اس پورے دے وقت ویلی یار چالا کلپ ور کڑے رہے مخدے ور والے مباشر کنا معافی ہو بارا کہ ماں معاف کا ماں زیادہ کرو ماں تو دا حق نو تاکہ میں دا خبر کھولے بس اسے جذباتی شروع صحیح اور دریم سے ادمان التاوا کہ مستقبل کے جان برابر کا الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسول محمد وعلی اصحاب اجمعین اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا حمدا بالقران العظيم اللهم ذكرنا من القران ما نسينا وعلمنا منه ما جهلنا وكما تلاوته عنا الليل وعنا النهار فلذلك خير الخلق